دروت و درہبات، وش اتکے منی مڑاداریں چاروکاں، گوشداروکاں، ہر کجا وش دل و شادان بات ئے۔ مرچی ما چہ باگیں مند ءَ و بالیچہ و کیچ ءَ در اتکگ و دیم پہ باگیں پنسنی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں کہ اودا واجہ افضل سید مئے ودار ءَ ایں۔ و اگاں واجہ قاضی مبارک اودا بی الم کہ ما واجہ قاضی مبارک ءَ گوں گند و نند کنیں و گڈی حالاں شمارا اودا دئیں۔ اے پنسنی ءِ راہ ایں، ما چہ کیچ ءَ چہ در اتکگیں، ہنو مارا 2 گھنٹہ ایں۔ زیرو پوائنٹ ءَ چہ ما گوستگیں۔ باز وشیں ندارگ اَں بلوچستان ءِ۔ گوات و دنزیں کہ بیگاہ وہدیں۔ من گوں وتی گہارزتکاں، نذیر جان، جان زامرانی، عبدالمطلب جان ءِ ہمراہی ءَ ہمشیں دیم پہ باگیں پنسنی ءَ روگا ایں۔ چودا چہ پدا ما کراچی ءَ رویں۔ وتی بر و بین و کہ مئے زہرگ ءِ بر و بین بوتہ پیش دارگ ءِ ہاترا۔ شما ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ بلوچستان ءِ وشیں ندارگاں بچار ات۔ بلوچستان ءِ انچو کہ واجہ جاڑکو ءَ مدام اشتی، ما دیم پہ پنسنی ءَ رواناں، اے ریکاں چاراناں۔ ہمے پیما ما اے ندارگاں ہم چارانیں، روانیں۔ ہمینچو پنسنی نزیک بوانیں، مئے دل وش بوانیں کہ ما اودا رویں۔ وتی دوست و سنگت و برات و واجہاں گندیں۔ واجہ افضل سید اودا ودارا ایں، واجہ مبارک قاضی و اے دگہ بازیں مئے دوست و احبابے ہستیں۔ انشاءاللہ کہ ما گناہاں گند نند کنیں۔ اللہ شمارا سلامت بکن، شما ہر کجا ات وشدل بات ات، وشیانی منگیراں بات ات۔